من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. सोलह कुरान पाठ 1,63,000 दुरूद शरीफ सूरह यासीन 285 दफा 303 सूरत मुल्क 606 सूरज या वाक़या 10 सूरज मुज़म्मल 1 बार
جڑے کلام پاک پڑھی ہے سارے حضرات الحمد شریف سن باقپور شریف اول آخر نوشی پڑھی بسم اللہ الرحمن الرحیم سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم اللهم صل على سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأحوال والآفات وتقضينا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات ترفعنا بها عندك أعلى الدرجات تبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات وبعد الممات إنك على كل شيء قدير اللهم أحينا على الإسلام وأمتنا على الإيمان واحفظنا في زمرة رسول الله صلى الله عليه وسلم اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السكر وقنا عذاب المرض وقنا حساب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما والحقني بالصالحين الہی بحق بنی فاطمہ کے برکولی ما کنی فاطمہ کا دعوت رد کنی والقبول بنوت استدامان یا رسول اللہ سبحاننا یا حبیب اللہ اسمقالنا اننا فی فہن مرکن خود یدی ساہلنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب مولا جل کلمات کی بات پڑھی یا اللہ پاک تو میرے دل کی اس کا ثواب عادت میں سے ثواب میں پاک پڑھ جائے اس کا ثواب بالخصوص تیری بارگاہ میں پیش کرتے ہیں شرف قبول عطا فرما حضور پاک صلی اللہ صلی اللہ علیہ وسلم کا ہدیتاً تحفتاً جنتاً اشکانتاً محبتاً پیش کتا قبول عطا آمین آپ کے والدین کریمین طیبین طاہرین اولاد پاک ازواج محترمات تمام انبیاء و مرسلین علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں پیش کرتے ہیں قبول صحابہ کبار تابعین تبع تابعین ائمہ مجتہدین قرآن نقشبندی ابو جدی قادری چشتی سوربتی پیرن پیر تصدیر شیخ عبد القادر جیلانی الحسنی اور حسینی رضی اللہ تعالیٰ عنہ بارگاہ پیش کرتے ہیں قبول حضرت آدم علیہ السلام سے لے کر آج تک جتنے مومنین مومنات مسلمین مسلمات الاحیاء منہم والاموات حالت ایمان سے دنیا سے رخصت سب کی روح کا احساس پاک کرتے ہیں قبول منظور آمین یا اللہ پاک بالخصوص کلمات کی بات نصرہ جو کلام بات میری ملت کی اس کا ثواب عادت اس کا ثواب آج محمد سجاوت صاحب والدین کی روح کو احساس پاک کرتے ہیں قبول منظور یا اللہ پاک ان کے نام کے داد کے جتنے بھی فوج شدہ رہے سارے روح کو احساس پاک کرتے ہیں قبول منظور انہوں نے یا اللہ پاک پایا اور چاچے تائے سارے لوگوں کے احساس پاک کرتے ہیں قبول منظور جن جن یا اللہ پاک جنہوں نے کام کیا جن جن مرحوم ہیں ان کے لیے اہتمام کیا یا اللہ پاک سارے لوگوں کے احساس پاک کرتے ہیں قبول منظور سب کی قبروں کی منازع آسان فرما قبروں کو پکا نور فرما روشن منور فرما اعلیٰ الہی جگہ عطا فرما حضور پاک صلی اللہ علیہ وسلم شفاعت نصیب فرما دیگر اس خاندان کے جتنے بھی چھوٹے بڑے خواتین و حضرات حاضرین مجلس کے جتنے پیش وکار دنیا سے سب کی روح کا احساس پاک کرتے ہیں قبول منظور آمین سب کی قبروں کی منازع آسان فرما قبروں کو پکا نور فرما روشن منور فرما مقام اعلیٰ الہی جگہ عطا فرما حضور پاک صلی اللہ علیہ وسلم شفاعت نصیب فرما یا اللہ پاک بالخصوص کار میں خیر برکت عطا فرما رزق حلال طیب طاہر عطا فرما حرام سے بچنے کی توفیق عطا فرما دیسیوں پردیسیوں خیر فرما یا اللہ پاک اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر بیدک الخیر انک علی کل شیء قدیر یا اللہ پاک بیماروں کو شفاء کاملہ عاجلہ عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا یا مولانا انک انت التواب الرحیم والاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم صلی اللہ تعالی علی نبی خیر خلق محمد وعلی آلہ واصحابہ وآل بیتہ وآبائہ اجمعین برحمتہ ماشاءاللہ اللہ پاک میں آمین سبحان اللہ